حافظ شہزاد، حافظ محمد فرقان، حافظ نیاز محمد، ناظر خوانان محمد سعد، شہاب فضل و فضل، عزیز شارع، حسنین حسین، محمد شہزاد، کاشف محمد، زیشان محمد، سدیس مصطفی، محمد حسنین، آزان فرحان، ابو بکر مہران، محمد حارث، ذبیح اللہ، یاسین، انور زیب، محمد انس، مہیب، شعیب، ہاجرہ، عائشہ، رابعہ، لائبہ، رخسار، ثناگل، سمن بی بی، ریشمہ۔